ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەمدى سىلەرگە ئەنگلىيەلىك سىياسىي ۋە سىياسىي سوتسىيولوگ چارلىز بوليېرنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى كىتابىدىن لېكسىيە ئاڭلىتىمىز. شۇنداق، كۆپ قىسمىنى تەكشۈرگەن ۋە تەكشۈرۈش نەتىجىسىنى ئۆزى يازغان، ئۇنىڭ دۇنيانىڭ ئۆگزىسى دېگەن كىتابقا كىرگۈزگەن ئىدى. ئۇنىڭدىن قالسا دوختۇر بىللو، ئۇ ھىندىستان ئالتۇن يۇلتۇز كاۋالېرىيىسىنىڭ تۆۋەن دەرىجىلىك سېرى ۋە مايور دەرىجىلىك دوختۇرى بولۇپ، ئەترەتنىڭ تېببىي داۋالاش ئىشلىرىغا مەسئۇل بولۇپ ماڭغان. يەنى كاپىتان چاپمان، كاپىتان تروتتېر ۋە كاپىتان بىدلېپ دېگەن ئۈچ ھەربىي بولۇپ، ئۇلار تۈرلۈك ۋەزىپىلەرنى ئاتقۇراتتى. بىرىنچىسى كاتىپلىق قىلاتتى. ئىككىسى ئىلمىي تەتقىقات ۋەزىپىسىنى ئۆز ئۈستىگە ئالغان ئىدى. بۇلاردىن باشقا يەنە كۆپ نەرسىلەرنى بىلىدىغان دوكتور ستولىزكا دېگەن كىشىمۇ بۇ ئەترەت بىلەن بىللە ماڭغان بولۇپ، كېيىن شالاڭ ھاۋاغا چىدىماي ئۆلۈپ كەتتى. ئېگىزلىك قىسىملىرىدا ئىشلەيدىغان بىر ئىنگلىز كورپورالى ۋە ئالتە نەپەر يەرلىك ئوفىتسېر ھەم مەلىكىلىك ياردەمچى بار ئىدى. يەنى ھىندىستان چېگرا ساقچى پولكى ئاجرىتىپ بەرگەن 10 ئاتلىق ئەسكەر، بىر ھىندى ئوتدېلېنىيە كوماندىرى بىلەن 10 جەڭچىدىن تەشكىللەنگەن بىر مۇھاپىزەتچى ئەترەتمۇ بىللە ماڭغان ئىدى. ئەلچىلەر ئۆمىكىنىڭ قورال جابدۇقلىرىمۇ ئىنتايىن كۆڭۈل قويۇپ تاللانغان ئىدى. يولدا ئۇچرايدىغان ھەر خىل تەبىئىي توسالغۇلار، ئېغىر يۈك-تاقىلارنى پۈتۈنلەي يەرلىك كىشىلەرگە تايىنىپ ئېلىپ مېڭىشتىن كېلىپ چىقىدىغان خىلمۇخىل بىئەپلىكلەرنىڭ ھەممىسى تولۇق ھېسابقا ئېلىندى. سودىگەر ھەم قوشۇمچە ئەلچىلەر ئۆمىكىنىڭ خەزىنىچىسى تارسېنگ ھىندىستاندىن ئالاھىدە ياخشى خېچىردىن يۈزنى سېتىۋالغان ئىدى. يۈك-تاق ئارتىش ئۈچۈن كەمپول شەھىرىدىكى ھۆكۈمەت زاۋۇتىدا ئالاھىدە ئېگەر-جابدۇقلار ياسىتىلدى. شۇڭا يىغىپ ئېيتقاندا، قەشقەرىيە قاراپ يولغا چىققان بۇ ئەلچىلەر ئۆمىكى ھىندىستاندىن قەشقەرىيەگە ناھايىتى چوڭ ئىدى. ئۆمەكنىڭ ئادەم سانىدىن ئېلىپ ئېيتقاندا، ئۇ كىچىك بىر قوشۇنغا تەڭ ئىدى. شۇڭا كىشىلەر ئۇلارنى ئادىمى 300، ئۇلىغى 400 چېدىر بارىكاھلىق قوشۇن دەپ ئاتاشتى. ئىنگلىز سەيياھلىرى توپ-توپ بولۇپ قەشقەرىيە كىرىپ كەلگەندە، يەرلىك پۇقرالارنى ئەنسىزلىككە سېلىپ قويۇشتىن ئەنسىرەيدىغان دەۋر كەلمەسكە كەتتى. پۇرسەت ئەپەندى بۇ يەرگە ئايال پادىشاھ بىلەن ۋالىي ئۆزىگە بەرگەن تولۇق ھوقۇققا بىنائەن، قەشقەرىيەنىڭ ھۆكۈمرانى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، دوستلۇق شەرتنامىسى تۈزۈشكە كەلگەن ئىدى. تارىخنىڭ ئاجايىپ پەيتلىرى، ۋەتەندىشىم ئۇيغۇر. تارىخنىڭ ئاجايىپ دەقىقىلىرى. كۆپ سانلىق يەرلىك پۇقرالار مۇشۇ ئەمەلىي پاكىت ئارقىلىق ئۆزلىرىنىڭ ئەركىنلىكى ۋە مۇستەقىللىقىنىڭ ياخشى كاپالەتكە ئىگە بولىدىغانلىقىنى كۆرۈۋالالايتتى. كۆردىڭىزمۇ؟ تارىخنىڭ ئەڭ بۈيۈك، ئەڭ بۈيۈك دەقىقىلىرى. ئەلچىلەر ئۆمىكى شەھدۇللاغا يېتىپ كەلگۈچە بولغان سەپىرى ئۆزلىرىگە تونۇش بولغان جايلاردا، شۇنداقلا ياقۇپ بەگنىڭ زېمىنىنىڭ سىرتىدا داۋام قىلدى. شەھدۇللاغا كەلگەندە، ئۇلار بۇ ھۆكۈمراننىڭ سەلتەنىتىنىڭ بىرىنچى بەلگىسىنى يولۇقتۇردى. بۇ دۆلەتنىڭ ئەڭ جەنۇبىدىكى ئەھۋال خۇددى روبېرت شاۋ ئەپەندى بۇنىڭدىن 5 يىل بۇرۇن كۆرگەن ئاتالىق غازى ياقۇپ بەگنىڭ سەلتەنىتىنىڭ ئەڭ جەنۇب تەرىپىدىكى ئەھۋالى بىلەن پۈتۈنلەي ئوخشاش ئىدى. قەشقەرىيە قوشۇنلىرىنىڭ باشلىقلىرىدىن بىرى بولغان يۈزبېشى مۇھەممەد زارىپخان ئەلچىلىرىمىزنى كۈتۈۋېلىش ئۈچۈن ئالاھىدە چېگراغا كېلىپ تۇرغان ئىكەن. ئەلچىلەر بۇ يەردە 4 كۈن دەم ئالغاندىن كېيىن، ئەترەت ئىككى قىسىمغا بۆلۈنۈپ، گىرىم ئاغزى ئارقىلىق سانجۇ داۋىنىدىن ئۆتۈپ، سانجۇنىڭ ئادەم ئولتۇراقلاشقان قىسمىغا يېتىپ باردى. ئۇلارنىڭ كەينىدىن ھىندىستاندىن يېڭىلا چىققان، كەچۈرۈڭلار، يولغا چىققان ھاجى تۆرە مۇشۇ يەردە ئەلچىلەر ئۆمىكىگە يېتىشىۋالدى. بۇ زات ئۆزىنىڭ جانلىق ئۇسۇلى ۋە ئەنگلىيەگە بولغان دوستلۇقى بىلەن ئەلچىلەر ئۆمىكىنىڭ تولۇق مۇۋەپپەقىيەت قازىنالىشىغا ناھايىتى زور تۆھپىلەرنى قوشتى. ئۇلار گىرىم ئېغىزىدىن مۇۋەپپەقىيەتلىك ئۆتكەن بولسىمۇ، ئەمما بۇ ئىش ئاسانغا توختىمىدى. دوكتور بىللېۋ ئۆزىنىڭ كەشمىر ۋە قەشقەر دېگەن كىتابىدا بۇ چاغدىكى ئەھۋالنى تۆۋەندىكىدەك جانلىق تەسۋىرلىگەن ئىدى. ھەر قانداق بىر قوشۇن ياكى كارۋان مۇشۇ جايدا يول يۈرسە، يولۇقتۇرىدىغان مەلۇم تەبىئىي توسالغۇلارنى چۈشەندۈرۈش ئۈچۈن شۇ كىتابتىن تۆۋەندىكىلەرنى ئالاھىدە نەقىل كەلتۈرىمىز. كۆز ئالدىمىزدا تەسۋىرلەپ بېرىش قىيىن بولغان ھەم ئەستىن چىقمايدىغان بىر مەنزىرە ئۇشتۇمتۇت پەيدا بولدى. ئىككى تەرىپىمىزدە كۈل رەڭ تاقىر تاشلار خۇددى شەھەر قوۋىقىدەك تىك قەد كۆتۈرۈپ تۇراتتى. تاغلار ئىككى تەرەپكە سوزۇلۇپ، قىيپاش يوتىلارنى ئۆزىگە چېگرا قىلىپ، بىر سەھنە شەكىللەندۈرگەن ئىدى. پارچىلىنىپ، ئۇۋۇلۇپ كەتكەن قورام تاشلاردىن ھاسىل بولغان سايىلىق، كۆمۈلۈپ ياتقان چىرىمتاللارنىڭ پارقىراق نۇرىدا ئۇنىڭ ئەسلىدىكى قارامتۇل رەڭگىنى پەرق ئەتمەك قىيىن ئىدى. دەرھال بىزنىڭ ئالدىمىزدا ئايان بولدى. بۇ يەردە يەنە تۆپىلىكتىن ئۆتۈشىمىز بىلەنلا كىشىنى بىزار قىلىدىغان قىلتاڭ تاشلىق، غىلتاڭ تاشلىق، كەچۈرۈڭلار، غىلتاڭ تاشلىق ساي ئارقىمىزدا قالدى. شۇ ئەسنادا بىز كۆزنى قاماشتۇرىدىغان پاك-پاكىز ئاق قار بىلەن قاپلانغان ئايدىلارغا كىرىپ قالدۇق. قارلىق دالا كۆز يەتكۈسىز يەرلەرگىچە سوزۇلغان ئېگىز-پەس تاغ تىزىملىرىغا تۇتىشاتتى. بۇ تاغلار ئالدىمىزدا خۇددى ئېگىز بىر تام توغرا توسۇپ تۇرغاندەك توسۇپ تۇراتتى. ئۇنىڭ كۆكىنى يارغان چوققىلىرى، كەچۈرۈڭلار، ئۇنىڭ كۆكنى يارغان چوققىلىرى كۆزىمىزگە ناھايىتى ئېنىق چېلىقاتتى. ئۈستىمىزنى پايانسىز تىنىق كۆك ئاسمان قاپلاپ تۇراتتى. بۇ نېمە دېگەن گۈزەل مەنزىرە، ھە؟ يۇقىرىقىلار بۇ يەرنىڭ ئاجايىپ مەنزىرىسىنى ئۆز كۆزى بىلەن كۆرگەن كىشىنىڭ بىۋاسىتە تەسۋىرى. مۇنداق مەنزىرىنى كۆرگەن كىشىنى سۈر باسىدۇ. ئۇنىڭ ھەيۋەتلىكىدىن ئادەمنىڭ تېنى شۈركۈنىدۇ. يانتۇلۇقنىڭ ئاستى تەرىپىدىكى بىرەر يۈز گەز كېلىدىغان يەردە ئۇچلۇق مۇزلار چوقچىيىپ تۇرىدۇ. بۇ مۇزلار كىشىگە مارتخوۋېن چوققىسىنى، مارتخوۋېن چوققىسى ئالپ تاغلىرىنىڭ چوققىلىرىدىن بىرسى. مارتخوۋېن چوققىسىنى ئەسلىتىدۇ. ئاتلىق ئەسكەرلەرنىڭ ئاتلىرى بىلەن يۈك تاق توشۇيدىغان قېچىرلار ۋە مىنىدىغان ئاتلار ئادەم يۆلىمىسە داۋاندىن ئۆتەلمەيدۇ. مۇشۇ توساقتىن ئۆتۈشكىلا توپتوغرا بىر كۈن كەتتى. سەككىز قېچىر بىلەن تۆت ئات زىيان بولدى. گىرىم ئاغزىدىن ئۆتۈۋالغاندىن كېيىن، تەبىئەت دۇنياسى ئەترەتكە ئانچە توسقۇنلۇق قىلمىدى. شۇنىڭدىن ئېتىبارەن ئەلچىلەر ئۆمىكى قەشقەرىيەنىڭ دەل-دەرەخلىك تۈز يولى بىلەن مېڭىشقا مۇۋەپپەق بولدى. ئەلچىلەر ئۆمىكى سانجۇدىن ئۆتكەندىن كېيىن يەنە بىر قانچە كۈن ماڭدى. بۇ جاينىڭ يېرى ئاجىز بولغاچقىمۇ زىرائەت ئۈنمەيدىكەن. مۇنبەت يەرلەرمۇ ئاندا-ساندا بار ئىكەن. دېھقانلار تىرىشىپ تېرىقچىلىق قىلغاچقا، بۇ يەرنىڭ قاقاسلىق قىياپىتى بىر ئاز ئۆزگىرىپتۇ. بۇ پاكىت بىر تەرەپتىن ھۆكۈمرانلارنىڭ ئىلتىپات قىلغانلىقىنى بىلدۈرسە، يەنە بىر تەرەپتىن خەلقنىڭ ئىشچانلىقىنىمۇ چۈشەندۈرىدۇ. شۇنىڭغا تولۇق ئىشەندۇقكى، يەركەن ۋە خوتەن رايونلىرىدا ياقۇپ بەگنىڭ ھاكىمىيەت ئىشلىرى ئەڭ مۇۋەپپەقىيەتلىك بولۇپ چىققان. يەكەن ۋە خوتەن رايونلىرىدا. ئېھتىمال، بۇ مۇشۇ يەردىكى خەلقنىڭ مىجەز خۇلقىنىڭ تۇڭگانلارغا ۋە شەرق تەرەپتىكى ئۆلكىلەردە ئارىلىشىپ ياشايدىغان پۇقرالارغا قارىغاندا بىر ئاز ياخشى بولغانلىقىدىن بولسا كېرەك. چارلىز بولگېر ئەپەندىمۇ ئوتتۇرا ئاسىيا جۇمۇ. شۇ ۋاقىتلاردا ئوتتۇرا ئاسىيا، بىردەك ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا ئاسىيا بۇ. لېكىن يەنە بۇ جايلاردا تۇڭگانلار ئولتۇراقلاشقان جايلاردىكىدەك بۇزغۇنچىلىق خاراكتېرىدىكى ئۇرۇش بولمىغانلىقى بىلەنمۇ مۇناسىۋەتلىك بولسا كېرەك. 1874-يىلدىن بۇرۇن ئارا كۈندە بىر قېتىم ئۇرۇش بولۇپ تۇراتتى. ياقۇپ بەگنىڭ خوتەنلىك ھەبىبۇللا خاننى ۋاپاسىزلارچە ئۆلتۈرۈۋەتكەنلىكى كىشىلەردە ئۇنىڭ سەمىمىيىتىگە گۇمان تۇغدۇرۇپ قويدى. لېكىن بۇنداق گۇمان ئۇ ھۆكۈم سۈرۈۋاتقان كۈنلەردە ئاشكارىلانمىدى، خالاس. ئەمما خوتەن، سانجۇ، قاغىلىق ۋە كېرىيە خەلقى ئىنتايىن تىرىشچان ھەم زېرەك ئىدى. ھەم زېرەك ئىدى. ئۇلار ئۆزلىرى تارتقان رىيازەتلەرگە يۇمشاقلىق قىلىپ، ئەل ھۆكمىلىللا دەپ تۇرۇۋەرمەيتتى. ئۇلار بۇنى ئېسىدىن زادى چىقىرىۋەتمەيتتى ھەم كەچۈرمەيتتى. لېكىن ئۇلار ئۆزلىرىنىڭ بۇ يېڭى ھۆكۈمرانىغا بولغان قەھرى-غەزەپلىرىنى قەلبىگە يوشۇرۇپ قويۇشتى. پۇرسەت ئەپەندى قەشقەرىيەنىڭ ئىككىنچى شەھىرى قاغىلىققا يېتىپ بارغاندا، بۇ يەرنىڭ ئاۋاتلىقى ۋە مەدەنىيىتى ھەققىدە توختىلىپ، بۇ يەردىكى ئاشخانىلار ۋە ئاشخانىلار ئىچىدىكى پاكىز شىرەلەر، ئۇزۇن ئورۇندۇقلار، دەسلەپ تىزىپ قويۇلغان تەخسە چىنىلەر بىزگە ئالەمنىڭ ئۇ چېتىدە قالغان فرانسىيەنىڭ يېزا ئاشخانىلىرىنىڭ